ٿاڻو بولا خان مان اوهان کي اپڊيٽ ڪندا هلون رپورٽ ڪري رهيو آهي Ghanshyam Das Samnani Pakistan Peoples Party minority wing Sindh جو صدر ڊاڪٽر لال چند اڪراڻي ٿاڻو بولا خان پهتو ڊاڪٽر لال چند اڪراڻي ڪوهستان جي عظيم صوفي بزرگ پير باقر شاهه جيلاني جي درگاهه تي حاضري ڀري چادر چاڙهي هن صدر مملڪت Asif Ali Zardari, P P chairman Bilawal Bhutto Zardari جي وڏي ڄمار، سلامتي ۽ ملڪ قوم جي خير سلامتي لاء دعا گهري. ان موقعي تي مينارٽي ونگ پي پي سنڌ جي صدر ڊاڪٽر لال چند اکراڻي صحافين سان ڳالهائيندي چيو ته آئون شهيدن جي پارٽي جو سپاهي ۽ پارٽي جو ورڪر آهيان. جيئن مرڻ وفاداريون پاڪستان پيپلز پارٽي سان آهن، پي پي عوامي خدمت تي يقين رکي ٿي، پي پي سدائين ملڪ جي عوام لاء پاڻ پتوڙيو آهي، پي پي جي قائدين شهيد ذوالفقار علي ڀٽو، شهيد راڻي محترمه بينظير ڀٽو ملڪ ۾ جمهوريت جي بقا حاضر پنهنجين جانين جا نذرانا ڏنا، هن چيو ته انشاء الله تعاليٰ ملڪ جو وزيراعظم بلاول ڀٽو زرداري ٿيندو، پنجاب جي وزيراعليٰ مريم نواز پنجاب ٻوڏ معاملي تي سياست ڪري رهي آهي، سستي شهرت چاهي ٿي، اهڙن غير ذميوارن بيانن تي کيس پاسو ڪرڻ گهرجي، عجيب قسم جا بيان ڏئي رهي آهي، اسان جو پيسو اسان جو پاڻي، پيسو مريم نواز جو نه پاڪستان جو آهي، پاڪستان پيپلز پارٽي ڪڏهن به تڪراري ڪينالن جي حمايت نه ڪندي. Pakistan Peoples Party minority wing P P Sindh جي صدر وڌيڪ چيو ته سنڌ صوفين جي ڌرتي آهي، هنن اوليائن ولين سدائين امن، محبت، پيار جو پيغام ڏنو آهي. ڊاڪٽر لال چند اڪراڻي درگاهه پير باقر شاهه جيلاني تي پهتو ته پاڪستان پيپلز پارٽي تعلقي ٿاڻو بولا خان جي ورڪرن طرفان سندس شاندار استقبال ڪري مٿس گلن جي ورکا ڪئي وئي. ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي ٿاڻو بولا خان جي ورڪرن سميت ٻيا ساڻس گڏ هئا.